بچن دون یس مزاج مز تلخی گھان تک پہ کر بہت عرض مگر تم بروٹ کر بہت عرض عموماً اس وچن آو بچن دون مز مزاجس مز تلخی گھن سبب عموماً گر نبر آسان نمت فیصد کیس یم بچن دون مز تلخی صرف یہ ام نبرم ٹینشن گر آم مثلاً بسان گامس مز ٹھیک اس گو نز ڈورس آب کہین اد سانہ خاندری کیا کور ہت گو نی زمینس آب کی بہت پھاٹواں گری منڈس مز بس ملزم مے کور افسرن روب تمس ماں پوش بہت سورے انا تو پھاٹواں گر کچنس مز بس تاجر کلائنٹن دس نی وقت پہ وغیر کہین یا باپر سوز نا وقت پہ مال کن کھوت مے شرار کھوت مے بہت انا یہ تھی کرزیو غور یم خاندر ول اکثر بیشتر سان گرن مز خاص پہ کچنن ہند تو بیڈ روم آرام رومت نبرمو ٹینشنو سی توے شریعت مزاج مردن خاطر ز مرد یل گر اک ڈیک مصرت از ڈیکس ازن گین کھلت مگر عموماً اوور آل مرد دفتر مز ہائے ہیلو زبردست مگر گر وات ڈیک چرت شریعت مزاج نبی علیہ السلام مزاج کتہ تہ مشقت مگر گر یہ ڈیک مزرت اس لیے مردن تی ذمہ داری خواتین ذمہ داری نبرم ٹینشن یا نبرم نیا گھن گر منڈس مز ان اگر ات پہ عمل کرو سن نمت فیصد مسل گھن امی ساتن حل اس کرو غور پن پن جائے زیے بچن دن شرار گو کیا شرار ہت گئی یا تو فون شرار نتہ دفتر شرار نتہ گاڑی ول کورمت ثیر یا کنس دت گاڑی میان خوش مے گو شرار تو تمس پوچھس نی کی بہت پوچھا پہ نمن نظر بنان